Hi guys. Salam alaikum, marhaba bikom fi une nouvelle vidéo sur la chaîne diali She is Iman. Ila kentouma katarfouni smiti Iman. Ila kentouma katarfouni smiti Iman, j'ai 23 ans, kanskon Fransa. Lyouma jit likom une nouvelle vidéo alach hitach fi le vlog diali dial Barcelone. Bzaf menkom soulouni, chftou le mikat li kent hazou qoltou liya chnou chriti men Barcelone. Lyouma jit pour partager avec vous les bons plans. Khlikom maya tal lakhir ndir likom un petit lookbook w ghadi nlbs likom hadchi koul li chrit. En même temps, j'ai acheté du make-up et donc je vais vous montrer how it looks on me. Il est quand tu as dit ou le maratou ou les vidéos d'Ali, please like, comment and subscribe to my channel. J'ai fait comme Instagram d'Ali Naya. Donc, Perpignan, j'ai fait le sud de la France. Et après, j'ai fait Barcelone. Donc, j'ai décidé de me chier et have some fun. Entre Perpignan et Barcelone, qui est un meilleur bout de 5 km. Et en voiture, ça fait 2h13. Donc, vraiment, ma bidèche. Il y a le trajet entre Perpignan et Barcelone 12 euros, les 120 dirhams. Donc, je suis à 8h11, je suis à Barcelone à 11h. Et après, je suis à faire shopping. Donc, je vais vous recommander de m'acheter et je vais vous raconter les prix. Je suis à faire que ma salle des soldes, je vais la nouvelle collection, mais maintenant je suis plus intéressée par les soldes. Et tu joues en bilan. Je suis au magasin, je suis à faire le pull là. Donc, هذا البول هذا كيتلبس مع السترة والطايوت انا جيت بوكو بورتي لي طايوت شريتو من بيرشكا وكان داير كما كتشوفوا 20 اورو 19 اورو 30 جي لي بري 3 اورو 95 اللي هي 4 اورو بون بلان ولا لا بون بلان ولا لا ثاني حاجه شريت من بيرشكا شريت هذا البول هذا ميتاليكا لي دين ديالو كيبانو هذا aussi ça se porte avec un taillot ou là une jupe ou là c'est comme vous voulez. Donc le pull je l'ai pris au prix de 10 euros, 7 euros de design ou qu'un à la base d'ailleurs 20 euros de design de design. Biba Barcelona. Después, après, j'ai acheté un denim jean. Les denim jeans un des army favorites. Ah tiens, un denim qui m'a connu bizarre, c'est parmi le style de l'Huawei, je préfère Jelly. Donc là, c'est un mom jean. Ou là, par contre, il n'était pas soldé. C'est le tube 17 euros. Les gars, je suis en euros. 17, 17, 17. Ah tiens, la pièce favorite d'Ali, les redites. C'est là. Bershka. Ah tiens, Bershka, la nouvelle collection d'Ali, vraiment. Ah tiens, j'aime trop Bershka. Bershka, c'est une excellente zone, honestly. Hadi. غادي نوري عليكم لا فاه اوكي وكيفاش جاتني وهذا كان صولدي سوف كو فيك لبسو ديجا ما بقاش عندي جي بو تيكي مي جو مرابيل تري بيان دو بري كان داير 40 اورو وخديتها قلعو بشحال خديتها ب 29 اورو دونك يافي اون غوميس دو 40% اي دونك خديتها وهادي حيتاش فرنسا كاين البرد بزاف عرفتي دي فوا كنلبس البارح ماشي دي فوا البارح نيت كنلمد البرد لبست نص كوم ولبست هادي شفت هادي ب 29 اورو درت ليها يو ار ماين كم هير هنايا كاين فيها واحد البتي ديتاي مكتوبه انا جي جامي غماركي هاد اللعبه مي هنا مكتوبه ليس شوز مشاكل قلال عندها زي مارتيكل اللي عجبني بزاف هو هذا باسكو انا هادشي سي مون ستيل هادو ما كنلقاهمش بزاف وملي كنلقاهم كيكونوا غاليين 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 دونك مشيت لبولامبيغ ولقيت هذا شديتو عرفتي راه ما هذا كان داير 50 اورو صدمتكم خديتو ب 12 اورو صدمتكم اي نو اي جي بسلامة بوغ تيرميني الحوايج خديت هاد لاغوب عاوتاني حتى هي طويلة لا كولور فلاشي سي سكو جيم اي هادي كانت دايره 17 وخديتها بربعة برشلونة دونك دابا اون فوا باسي تو سكي اكسسوار خديت ايكالمون هاد لي بوكل دوغي من بيرشكا اي دابا اون فوا باسي الماكياج خديت هادشي دونك اون فوا بارلي دارتيكل بار ارتيكل اول حاجة هاد الخوجة لي فغمات لي دايره لوكس لايك ذيس Donc là, c'est le NYX. Référence Toulouse. Ou là, NYX, ça coûtait 6,05€.
Après, je décide le NYX. Référence London. وهذا قسم بالله كنت كنسمع عليه دوبي ديزاني كاينه واحد لانفلونسوس كتحمقني ديما كتهضر عليه وكانت ديما كنودي كلشي كيسولها شنو العكر اللي كديري كتقول لهم نيكس لندن ملي مشيت لنيكس وشت لندن مايل ابري جو سوي سور كو كلكم سمعتوا على هاد لونتيسير ديال ميبلين عرفتي راه تيلمون جو لو بورت تو لي جور كو شوف يلاه شريتو دابا دو سمان باش مشيت لبرشلونة. دونك هذا سي لونتياج ديال ميبلين ريفيرونس 02 نيود داير بحال هكا كوم كيعجبوني جوست هذوك لي زونتيسير اللي كيكونوا بحال غادي شويه الغوز اولا غادي شويه الخضر كيعجبني فريمون ديما لا كولور جون هادي لا كولور فابوريت ديالي في زونتيسير بور موا لو ميير ليب غلوس كي اكزيست سور تير با اونيكمون ليب غلوس مي كلير ليب غلوس هذا ديال اسانس لقيتوه هزو من شي ربعه حيتاش ديجا ما كتلقاهوش انا ما لقيتوش في المغرب ما لقيتوش في فرنسا وما لقيتش با مال دو بوشي اسبان ما لقيتوش خديت هذا ديال كاتريس انا جادور لي غلوس سميتو جينيريشن بلامب اند شاين ليب غلوس جادور لي ليب غلوس اتس ماي غيلتي بليجر ودابا سالينا جو فولي سي افيك لا بارتي فين غادي نقيس هاد الحوايج وفين غادي ندير هاد العكوره سي يو جايز Feel uninvited. Left home in West LA. I'm not excited. So uninspired. On my way to play the bay while you're alone. This girl's a wonder. She loves me as she needs to know. هذه هي لا فان ديال لا فيديو ديالي الى عجبتكم ديروا جيم كومونتير و سورتو سبسكرايب بارطاجي avec vos amis بارطاجي avec votre famille et n'hésitez surtout pas à partager la chaîne ديال يوتيوب شي ايز ايمان نتلاقاو ان شاء الله في فيديو جايه سي يو جايز